یک چیزی شیء عنوان ہے کہ تئی مرضی ہیں، ہرچی بگوش مرچی ادا تئی مرضی ہیں، ہرچی بگوش مرچی ادا تئی مرضی ہیں، ماں دل وتی داتا ترا اڑ تئی مرضی ہیں، وہ میں بستگیں دودا مزور پادمال مکاں، میں بستگیں دودا مزور پادمال مکاں، چی کت کھنے بانو دگا تئی مرضی ہیں، وہ روچا کدی آ جلگہیں رنگاں مگوش، روچا کدی آ جلگہیں رنگاں مگوش، کمی بجل باقی شفا تئی مرضی ہیں، روچا کدی آ جلگہیں رنگاں مگوش، کمی بجل باقی شفا تئی مرضی ہیں، داں کرنیا ماں شرکتا گنڈیں ردی، داں کرنیا ماں شرکتا گنڈیں ردی، ماپوں کنے بخشے خدا تئی مرضی ہیں، وہ من ہر وڑا ہر حالتا تچکا گشاں، من ہر وڑا ہر حالتا تچکا گشاں، جہانداں بجاں تو کہ منا تئی مرضی ہیں، وہ مرچاں اگاں گپی ترا برداشت نبیت، مرچاں اگاں گپی ترا برداشت نبیت، گیگا بچار واجہ گڑا تئی مرضی ہیں، وہ بس یک بری گوشاں بغیر سوگندوار، بس یک بری گوشاں بغیر سوگندوار، دستہ کپی دادو پدا تئی مرضی ہیں، مرچی بگوش مرچی ہرچی بگوش مرچی ادا تئی مرضی ہیں، ماں دل وتی داتا تراڑے تئی مرضی ہیں، تئی مرضی ہیں۔